سڪو. سڪو، سڪو هتي بيهه منهنجي ڳالهه ته ٻڌ. سهڻي هي ڏس، مان توکي ٻانهون ٿو ٻڌان. منهنجي جان ڇڏ. اڄ منهنجو موڊ تمام گهڻو خراب آهي. ڪٿي ائين نه ٿئي جو مان توکي گهٽ وڌ ويهي ڳالهايان. نه نه، مان توکي پريشان ناهيان ڪرڻ آئي. مان ته توکان صرف هڪڙي ڳالهه پڇڻ آئي آهيان. ها پڇ. ڇا ٿي پڇڻ چاهين؟ اهو پارس چوي پئي ته مان توکي وڻندي آهيان. مان ايڏي سهڻي آهيان. ڇا؟ وڻندي آهين؟ تو ۾ ڀلا ڪهڙو حسن آ؟ تون حسن جي شهزادي آهين جو تون مون کي وڻندين؟ تو پنهنجون اکيون ڏٺيون اٿئي؟ ها؟ هي هي اکيون آهن. ٻلي جهڙيون اکيون کنيون ٿي وتين. ٻلي! واڇون ٽڙيل. ٻڌ، اهي تنهنجي اهي ناسون آهن، هر وقت تنهنجون ناسون ٽڙيون پيون اٿئي. سچي ٿو چوانء، جنهن مهل به تون منهنجي سامهون ايندي آهين نه، ته مون کي ائين محسوس ٿيندو آهي ته تلاء مان ڪا ڏيڏري نڪري آئي هجي. مئا، مان تلاء جي ڏيڏري آهيان، ڌيء تي. تلاء جي ڏيڏري آهيان. اري، نڀاڳي هي ڇا ڪئي؟ ڇا ڪئي؟ هاڻي مان توکي ٻڌائيندي مان ڇا ٿي ڪيان. منهنجا ڏونڊا ڏٺا ٿي؟ هاڻي ڇا ٿي ڪرين؟ ڏونڊا ڏٺا ٿي؟ ناسان ڏٺي ٿي پنهنجي. مون کي ٿو چوين ناسري. مون کي ٿو چوين ناسري. يار مان هن جرا مان اچي ڇو ڦاٿو آهيان؟ جيڏ مهل ڏس نڀاڳي منهنجي سامهون بيٺي آ. ڪنهن مهل مٽي منهن ۾ ٿي هڻي، ڪنهن مهل مرچون ٿي هڻي. مان هن مان ڇو اچي ڦاٿو آهيان يار؟ او مولا هن جزا کان مون کي بچاء يار. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊ.